السلام علیکم میݙے یوٹیوب فیملی ممبر، تساں سارے ٹھیک ہوسو؟ امید کرینداں تساں سارے ٹھیک ہیوے تے میں وی ٹھیک۔ دعا ہے سنگت، جتھاں پیر ہووے اتھاں خیر ہووے، سدا خوش رہو تے آباد رہو تے شاد رہو۔ اچھا دوستو، بھراؤ، سنگتو، جیڑھی ڳالھ میں تہاکوں اڄ ݙسݨ لڳاں، او پوری توجہ نال سݨائے، ٹھیک ہے۔ سنگت، ٹائم تھی ڳئے فجر دا، میں اٹھاں تے اتھاں آیاں دوستاں کول، اتھاں آیا ٻیٹھاں تے پچھاں آئے تھوڑے کم رہندا ہے، میں آکھیا سارے دوستاں نال شیئر کر گھناں۔ تے روٹین مطابق روزمرہ دی زندگی جیویں، تے میں آکھیا سارے سنگتیاں نال شیئر کراں، گپ لا گھنوں ساراں نال۔ تو پتہ ہے ولاگ ڈیلی دا ہوندا ہے، ڈیلی بݨاوݨا ہوندا ہے، ڈیلی the routine ݙسݨی کرنی ہے۔ اڄ سنگت ویندا پیا ہݨ میں کروڑ تک، ہک دوست کول، ٹھیک ہے، اتھاں ویسوں تے واپسی تے ساکوں کروڑ ذرا نیڑے تھی ویندا ہے۔ تے اساں اتھوں ویندے پئے ہیں ڈیزل گھنݨ اڄ انہاں دے پمپ توں، انہاں کول ڈیزل گھن کے واپس ولسوں۔ انشاءاللہ اساں اڄ راہوݨا ہے رقبے کوں پاݨی، تھوم وی کافی اچھا سارے تیار تھیا ہوئے، انگریزی تھوم ہے۔ او میں پچھلے اڳے ویڈیو تہاکوں تھوم ݙکھائے، ٹھیک ہے۔ تاں او میں ویسے اتھوں ڈیزل گھن آندے ہیں، میں تہاکوں تھوم ہی چیک کرینداں، پاݨی لاوݨا سے۔ ݙیکھو ساݙا تھوم کیویں تیار تھیا، ماشاءاللہ تقریباً ادھے کلو دا ہک ڳنڈھا تھیندا ہے۔ میݙا کوڑ نہ سمجھا، سچ آہدا پیاں۔ تے میں تہاکوں انشاءاللہ جیڑھا فل تیار تھی ویسی، ہݨ میں تہاکوں ݙکھائیساں وزن کر کے باقاعدہ، ٹھیک ہے۔ پہلے نمبر تے تہاکوں جل کے سنگتی دا پمپ ݙکھاندے ہیں، ساݙا دوست اتھائیں ہوندا پمپ تے، تے تہاکوں پمپ چیک کریندے ہیں، کیسی بہترین سیٹنگ کیتی انہاں پمپ دی، ٹھیک ہے۔ اوں توں بعد اڳلی ڳالھ، بعد تہاکوں اپݨا رقبہ ݙکھیسوں جو اساں کتنے رقبے تے تھوم واہیا ہوئے، ٹھیک ہے۔ او سارا ݙکھیسوں، ایندے تے ݙاڑھی دے وال کافی سارے وݙے تھی ڳئے، ایندے تے سفید تھی ڳئے۔ جو عمر ہوندی ہے ہر کہیں بندے دی، عمر ساری وی واہوا تھی ڳئی ہے۔ تے چاند رات ہی آوݨ والے، کل چاند رات ہے، میں آلے ݙاڑھی بݨاوݨی، ٹھیک ہے۔ وال تقریباً سیٹ ہن۔ کل نائی کول ویسوں، نائی نال شغل میلہ کریسوں تے ݙیکھاں نائی ݙاڑھی بݨاوݨ دے کتنے پیسے گھندے کل، او وی تہاکوں ݙکھیسوں۔ تے اینڈ تے جڑے رہوے۔ تے تہاکوں ہک ٻئی ڳالھ ہی ݙسݨ لڳے ہیں۔ تے تہاکوں ٻئی جاہ وی ݙکھیندے ہیں تے ݙسیندے ہیں جو اساں کیا کرݨ لڳے ہیں۔ تے ہک ٻئی مزے دی ڳالھ ہے، ساݙے ایم پی اے، ایم این اے ہوݨاں ضلع بھکر دی ایمرجنسی واسطے انہاں ہیلی کاپٹر دا انتظام کیتا، منظوری کرائی ہے۔ جلد انشاءاللہ ایئرپورٹ وی بݨ ویسی تے ہیلی کاپٹر وی آ ویسی، ٹھیک ہے۔ تاں او نظام سوہݨا تھی ویسی، کیوں جو اڳے تہاکوں پتہ ہے مریض سیریس ہویا، ریسکیو کوں کریندے سݙیندے بڑا ٹائم لڳ ویندا ہے۔ جیویں سارے ڄاݨدن کہ اڳے ریسکیو کریندے، اوندی منظوری کرویندے، ایم ایس کول سائن کرویندے، انتے بھڄ، انتے بھڄ، ہسپتال تہاکوں پتہ ہے کتنی خجل خواری ہوندی ہے۔ اے تے مریض الڳ پیارا تھی ویندا، ٹھیک ہے۔ تے ہݨ اے کہ ویندے ٹائم لڳ ویندا، جے اتھوں ہر شے بھکر چوں تھی ونڄے ہا تاں مریض ملتان تئیں وݙا اوکھا پہنچدا۔ جیندے کوئی چار ݙینہہ زندگی دے ہوون تاں پہنچ ویندا۔ اتھوں جیڑھا کوئی لکھوا، لکھ کے لکھیج ڳئے، جیندی زندگی پئی تاں ختم تھیوݨی ہے، او تاں ہے۔ ٹھیک ہے۔ موت فوت ہر کہیں نال ہے۔ تے موت برحق ہے۔ ٹھیک ہے۔ کافی سارے اللہ دی نال موقع تے ٹر ویندن، کوئی شودے ذلیل تھی کے ٹردن۔ ایویں جیندا نصیب لکھا ہوئے اونویں ٹرنا ہوندا۔ ہݨ اے ہیلی کاپٹر منظور کرائے نے، جیندے نصیب وچ ہوسی، او ٹائم تے پہنچ ونڄے، او خیر خیریت تے اطمینان نال پہنچ ویسی ملتان نشتر۔ اچھا، اڳے اتھوں جیڑھی ریسکیو ویندی ہے، او صرف ملتان تک ویندی ہے، ٻیا کہیں سٹی نہیں سمی۔ اے جیڑھا ہݨ منظوری کرائی نے ہیلی کاپٹر والی، اے اسلام آباد، لاہور، وݙے وݙے شہراں، یعنی کہ جتھے تساں نیوݨا چاہ سڳدے ہو، اتھے ویسی۔ ہاں، میں کرݨ لڳا ویڈیو دا نچوڑ، تہاکوں ݙسݨ لڳا۔ ٹھیک ہے سنگت، ہر دوست دے کیتے دعا ہے، آباد تے شاد رہو، خوش رہو۔ ٹھیک ہے، تساں میݙے حق کی دعا کرائے، میں تہاݙے حق کی دعا کریندا رہساں۔ تاں میں ویڈیو ختم کرݨ لڳا، ارادہ چینج تھی ڳیا ساݙا۔ پاݨی کل لیسوں، اڄ نہیں لیندے۔ ویڈیو بݨ ڳئی ہے۔ اڄ اساں تھوڑا جیہا ٻاہر پھرݨ ٹرݨ ویندے پئے ہیں، چلو اݙے تے ویندے ہیں۔ تے اݙا میں تہاکوں اڳے کئی دفعہ ݙکھایا ہے، ٹھیک ہے۔ تے ٻئی نویں تازی ہے کونا جو تہاکوں سݨاواں۔ تے ٹھیک ہے، اللہ حافظ، زندگی ہوئی تاں ملاقاتاں بعد وچ ملسوں انشاءاللہ بعد وچ۔